اچھا۔ مذہب کواما؟ دوسرا مستریں عیسائی، نمبر 2 اسلام ہے، سیمی نمبر پر بدھزم ہے، چارمی نمبر پر ہندوازم ہے، پنچمی اچھا، نمبر بدھزم چہ یہودی۔ ہندوازم مستریں؟ ہاں، بدھزم دگرے، یہودیزم دگرے۔ نہ، بدھزم چہ ہندوازم مستریں، ہاں۔ بدھزم مستریں۔ بدھزم مستریں۔ ہندو صرف انڈیا ہے۔ انڈیا ہے۔ اچھا، بدھزم تا چین بھی بدھزم ہے۔ کون کون ملک ہے؟ جاپان چائنا ہے، پھر سے چائنا ہے، تے چائنا ہے، تائیوان ہے، جاپان ہے، کوریا ہے، میانمار ہے، لاؤس ہے، تھائی لینڈ ہے، سنگاپور ہے۔ سنگاپور ہے، نیپال ہے، یہ کل بدھزم۔ ہاں، بدھزم۔ یہ کل بدھزم۔ ہاں۔ تی ہندوازم صرف یک انڈیا ہے، دیکھ جائے جانے سے۔ اچھا، پنچمی قوم ہے تو؟ پنچمی سے یہودی، جیوز۔ جیوز۔ تی اسرائیل ہے۔ اسرائیل ہے۔ اور ششمی کیسے تی زرتشت، ہاں۔ آتش پرست۔ زرتشت کجا نشتگاں گشتر؟ ہاں، زرتشت پیشا تو بازا نوں تو کم بوتے شاں۔ ہاں، بلے ایشانی اصل بنجل ایشانی کجا ہے؟ گڑھ زیادہ سے ایران ہے۔ ایران ہے۔ ایران ہے سے۔ یہ میں مغربی علاقہ ہے جو ریلیجس سے زیادہ زرتشت بوتے شاں۔ ایران چہ بعد دیگہ کواں ملک آباد ہستن زرتشت زیادہ؟ یہ تقریباً بعض ملک ہستن، پیشا مخلوق روچ اور آسا سجدہ کرتا آئی۔ اچھا، یہ باقاعدہ مذہب ایشانی، مذہب مذہب ایشانی۔ ہاں۔ نوں بھی ہستیں تے۔ ہاں۔ بل تعداد یہ تو کم۔ یہ تو دیگہ نیما، دیگہ ریلیجس نیما رہا نا، یہ ہاں۔ یک مذہب ایشانی۔ ہاں جی۔ لیکن میں، ما کچھ کہ محرم ما۔ ہاں۔ بچار یہ 10، 10 ذی الحج اور 10 محرم۔ آ بھی 10، یہ بھی 10۔ آ دا اسماعیل علیہ السلام قربانی داتا، ادا سے امام حسین علیہ السلام قربانی داتا۔ آ بھی 10 تاریخ ہے، یہ بھی 10 تاریخ ہے۔ ہاں۔ یہ اسلامی ہر دو کی۔ ہاں۔ یہ 10 تاریخ ہے، کس مرد سے بیال کن لگا۔ ہاں۔ 10 تاریخ، یہ بھی 10 تاریخ ہے، آ بھی 10 تاریخ ہے۔ امام حسین ءِ شہادت ءَ پد گڑا اسلام باز دیما شتہ۔ ہاں۔ باز دیما شتہ۔ ہاں۔ کمی نہ، باز دیما شتہ شا۔ نوں ہر مخلوق آئی عزت کن، ہر مسلمان عزت کن۔ ہاں۔ ہر فرقہ ہے، ہر سیکشن ہے، ہر چیز بھی آئی ریسپیکٹ، آئی عزت کن۔ ہاں۔ سجی دنیا تا یہ نا، ہر جگہ چیز عزت کن۔ فرقہ آنی حوالہ کہ بچارے مزنیں فرقہ ئے جوڑ بوتا، اسلام ءِ منوک باز آں، پدا یک دومی اختلافات، تفرقہ، اے چنچو نقصان داں اسلام ءَ تو سے۔ بعدیں درست حضرت امام حسین ءِ گپا رضی اللہ تعالیٰ عنہ، محمد صلی اللہ علیہ وسلم نماسگیں، پدا ایشانی نیام ءَ بچارے، دگہ فرقہ آنی حوالہ جو جنرل، اے چنچو نقصان داں کہ مردم اسلام پدا یک بی، یک جاگہی بہ بی و بازیں فرقاں ختم بہ بی، اے بابت اگہ چیزے گوشے۔ نی انداز بجن کہ حضرت علی کرم اللہ وجہ ایشی والد صاحب حضرت امام حسین ہے۔ پیشترا اسلام ءِ کیپٹل کسے مدینہ ہے۔ ہاں۔ آئی ءَ شفٹ کتا دمشق آورت ایشی۔ اچھا۔ حضرت علی ءَ وت شفٹ کرتا، وت منتقل کرتا ایشی۔ اچھا۔ اودا چہ ادا آورت کتے۔ ایشی اختلافات شروعات چہ پیدا کشا۔ جی۔ اختلاف تو ہر جگہ، ہر دور بھی۔ ہاں۔ ہر دور اختلافات بیتے۔ نوں کربلا وقت بھی اختلاف ہے، کربلا پد اختلاف زیادہ بوتے۔ بجائے کم بیگا زیادہ بوتے۔ نوں یک مردم گوشی، یہ باز شر کتا، دومی گوشی، ما غلط کرتا۔ ہاں۔ نوں آ مردماں کہ حضرت امام حسین ءَ شہید کرتا، ایشاں گڑا سیاہیں پچ کرتا، ایشاں جو اسے جلوس کشتا کہ ما یہ غلط کرتا۔ ہاں۔ یہ حرکت کرتا، باز غلط کرتا۔ مطلب یہ شر نہ کرتا، باز غلط بوتا ایشاں۔ ہاں۔ نوں آیا مطلب ایشاں پشیمانی کرتا، یہ شر بوتا، غلط کرتا ایشاں۔ ہاں، اے نیمگا سر حاکمی اے ہوں معاملات بوتا، مطلب حکمرانی و اے وڑیں چیز ہم بوتا، یزید ءِ جنگ، اے صورتحال ہم بوتا، گوشی انصر ہستے۔ یزید ءِ دربار تا گڑا بی بی زینب ءَ تقریر کرتا۔ ہاں۔ بی بی زینب ءَ گوشتا ہے کہ اگر میں سجے خاندان تو سرا ہمیں تو شہید بکنا، ما ہم تئی ترا بیعت نہ زورش، ترا ہم نہ منیش۔ بیعت نہ زورے، ہاں۔ ترا ما نہ منیش۔ ہاں۔ تو سجے میں خاندان پکش ہے۔ ہاں۔ یہ جامع اموی، ہاں۔ شام تا ہے، مزنیں جاگہ ہے، جامع اموی ہے نام ہے۔ جامع اموی، ہاں۔ جامع اموی۔ یزید وت نشتگا۔ گڑا مخلوق حیران ہے کہ یہ جن آدم کئے برقع تا تقریر کرے گا۔ گڑا کہ گوشتا ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم نواسگ ہیں۔ ہاں۔ یہاں تقریر کرنے گا۔ ہاں۔ یہ امام حسین گوہار ہے۔ ہاں۔ پدا اشرا زار گتا باز۔ جی۔ گڑا سر داتے شی بوئے شو وت، شو وت، شو وت بسم اللہ تش۔ مطلب ناراضگی صورت گوشتے شی۔ نوں ہمیں وڑا کہ کربلا چہ پد گڑا اسلام روز پوچھتا دیما رہگا، پدا نہ رہگا۔ گند۔ ہاں۔ اسلام ءِ تہا درساں تی بیسک، تی فنڈامنٹل رول کیسے تی قرآن شریف ہے۔ ہاں۔ اولی چیز ہمیش ہے۔ آئی ءَ پد است تی حدیث ہے۔ تی سنت ہے۔ ایشی ءَ پد تی ہما تی صحابہ گوشتگن، ہم آ سیمی نمبر آواں کتش۔ ہاں۔ ایشی سر عمل کنی، باقی دیگه چاہیے جاگہ تر رہوگی نے۔ ہاں۔ نمبر 1، نمبر 2، نمبر 3۔ ایشی سہ پد گڑا اگر ہما چیز سرا برو کہ تی عقل گوشی کہ قرآن حدیث مخالف مبی، آئی سرا عمل، ہاں۔ آئی سرا کار بکن۔ نوں فرقہ تو ہچ شک نہیں کہ فرقہ اچھا، حضرت عیسیٰ ءِ حوالہ گپ جنے، حضرت عیسیٰ ءِ حوالہ فالوور ہیں، پدا بدھزم ءِ، سوری، یہودیانی حوالہ ہم لتے ہستیں۔ پدا درو پیغمبرانی فالوور بوتاں، پدا اشے کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم کہ آخری پیغمبر بوتا، آئی فالوور زیادہ بوتاں۔ تو اگر بنیاد اے وڑیں چیزاں بچارے، درستانی فالوور ہم ہستاں گوت جاگہ پیغمبرانی ہم۔ درستاں یہ وقتا فالوور اشے عیسیٰ علیہ السلام درست زیادہ ہستاں۔ ہاں۔ 35% ہستیں عیسائی۔ عیسیٰ علیہ السلام دنیا آبادی 35%؟ 35% دنیا تا، دنیا تا حوالہ کرشن۔ مسلمان 25%، آ 35%۔ گڑا آئی را جو سے آئی مردماں پانسی دیگا کوشش کرتا۔ گڑا آئی را چست کتا، اللہ تبارک و تعالیٰ برتا شرا۔ ہاں۔ کوئی برتا کشے۔ اٹھا لے، چست کتے برتا شرا۔ ہاں۔ نو گوشتے کہ عیسیٰ علیہ السلام یہ وقت بھی زندگ ہیں، موجود ہیں۔ ایشاں پاسی داتا، اللہ برتا ہی، ہاں۔ چست کتے برتا شرا۔ ہاں۔ نو عیسیٰ علیہ السلام ءِ فالوور دنیا تا گیشتر ہیں۔ ہاں۔ زیادہ ہیں اس میں۔ دومی نمبر سے اسلام اس میں۔ ہاں۔ اسلام دومی نمبر کا، سیمی نمبر سے بدھزم ہے۔ برابر۔ بدھزم سیمی نمبر سے ہے۔ ہاں۔ نو یہ سہ مذہب آیا چے کم گیشتر ہیں، زیادہ ہیں۔ نو ایشی فرقہ کیسے نا؟ نو تو ہر وڑے فرقہ کن، پدا بھی باز پوائنٹ سرا کل یک جاگہ۔ واجہ اسلام ءِ حوالہ، روح ءِ حوالہ بچارے یا ضابطہ حیات باب چہ اخلاقیات و انسانیت ءِ درس اتاں۔ بلے ما مرچی مسلماناں گندیں، اخلاقیات انسان چہ باز دور آں۔ اے بابت تو چے وشی، بنیادی سبب چی کہ ما اسلام ءِ اصلیں مقصد و حیات ءَ نہ سمجھیں یا مئے کرا عمل کنگ گران ایں، مشکل ایں۔ ما روایتی باز چیز ہستیں، بلے ما حقیقی کم ایں۔ اے بابت ءَ چیز وشی۔ نہیں، مردم باز کوشش کن، ہاں، کوشش بکن۔ ہمت بکن، جہد کن، ہاں۔ کہ وتارا پریکٹیکل جوڑ کشن۔ پریکٹیکل، ہاں۔ تھیوریکل نہ، ہاں۔ پریکٹیکل جوڑ کشن۔ جی۔ تو وتارا پریکٹیکل جوڑ کرے نا، تو گڑا صحیح اخلاقیات ہی صحیح بیتے۔ ہاں۔ دوسرا انسانیت، دوسرا دنیا تا شرط ہے انسانیت۔ انسانیت۔ اخلاقیات ہے۔ ہاں، اخلاقیات۔ تئی تا انسانیت، اخلاقیات ہی تئی تا ہچ نیست۔ نیست، ہاں۔ تو گڑا فارغ ہے۔ ہاں۔ گڑا اشی چی، اشی تیز ہے۔ باقی مخلوق تا بیچارہ بالکل عجیب و دگہ وڑ است۔ ہاں۔ لیکن آئی تا اخلاقیات تو است۔ ہاں۔ انسانیت تو است۔ ہاں۔ ما مطلب اسلام ءِ نقطانی حوالہ فالو کنیں، بلے ما اخلاقیات انسانیت ہچ مان نیاریں۔ حالانکہ اسلام ءِ اصل روح ہمودا ایں۔ نہیں، مارا کنگی صورت۔ انسانی حق، حقوق انسانی بھی، سرا مارا عمل درآمد کنگی، ظلم و مارا زوراکی اخلاقیات درست کنگی سر۔ نہیں، مثلاً ترا چپیں دستا ترا گاڑی برے گی۔ تو کہ راستہ برو گوشی، تو گنو گوشی دماغ خراب ہے۔ ہاں۔ چو چا راستہ سرا۔ ہاں۔ حالانکہ تی لیفٹ سائیڈ تو رہو گے، چپا رہو گے۔ تو کہ راستہ رہو گے۔